محبت مندی سے دھوکا دو زبان مردمانی واقفاں ڈکاں ہمیشہ میں بیسا حالت پاگلانی نے نندگا کاتک سکونے نئے کہ بھاوے دیدگانی میں بیسگاں عشق فریبا درد ویلانگ وستگانی داں سرا کائنا وفادار گوشتگیں ٹوکاں دفانی ہر کرو نیٹاں بغا بھی نے محبت سچیں دلانی شاہری ڈکاں پزڑتوں مدیسگاں دھوکا دلانی سی قسماں دیما نڈساں نے زیودا گلہ دفانی نئے دلے چیڑاں زخماں سے نگئے کہنے گمانی سنگتانی کائیں فرمائش لکھ گیاں شعر پارتانی امسرو مار دل نوتاں زیر گیاں ٹوک سنگتانی تریٹ سوں روشے نظر ہم میں بھی ملاقات ناغمانی کہاں حلی ماں ناغے ورنہ نیست تھی گھاڑ چیٹگانی وزتو سوچاں نگارا مپول کتا مونجیں دلانی گشتی چیترا شاہر گشاما پول بندیں وزتانی انگویں جاں دک گینا چو تڑکاں سجی ہنگرانی داسگاں دھوکائے دوستا اشتگانی بیگوانی وسیع ہواں ٹوکاں پیرسا ہیل سستی باورانی بندتی پیغام چٹی نے ٹوک کیسی دوزوانی نے کاشدانگ ولدی داساں سنگتے نوخیں گرنی نی ہوائیں شوق نیما مر سٹ تو اشتی پدانی براوری دگانی آغیں ڈسگا گو متگانی میڑو مرکائی شتوما داشتگاں جھولی شفانی گل ہواں آفا برتگاں منگا ظالم نزانی سوال میں سر گواریں ہوریں آ تلانگیں دیر سرانی سربرا تھرپاں گمیسی اندرا پاڑو ڈرنی چوپٹ تو زر ترگاما خشک بیساں یدگامی ایک کریں دیگیں شزایاں نے ترسکاری میں سرانی نی تپتے شاہری دی بے ہما دگاں گشینی دبرا ڈکی مخطوں دا زوانے باورانی اکلا کاراگو گڑتاں دیر مخصر زندگانی چو الگی بیسی ارادہ گوشتگیں ٹوکاں گشینی ترا برگی گشیرہ شرائے نیمگا جکا نشانی دگو دستور مناکاں زد و زہراں متگانی لالچاں بلی دلاگوں سمجھ بیسی محبتانی دس جگی وارا گشیسا نے الگییں آپتانی میں گونتگوں اولی زوانے میں سندو بھی میں رنجشانی میں گونتگوں اولی زوانے بیساں سندو رنجشانی نئے تسوڑا بے وفا بھی دھیان کا گونڈے میں زلانی پڑتپا جوانے نظر ہم صاف و سچائیں دلانی تی محبت استیں قدرداں درو دھوکاں یا نزانی سنگتانی میار اللہ جوانے یا کار لالچانی دبرا ہندن یہ کپتگیں کوہ برزگانی نئے پیر وسی پیشی زوانا وقت چرن حاجتانی کلرا نئے آرتا گندیم منئی تسلو سبزگانی میں گوشتگیں گالاں تا سمجھے شارتاں ٹوک شاہرانی بندو بوژانی مثالاں سمجھ کایاں دانہانی پلوا بند میں تا ٹوکاں کارکاں تے زندگانی مدی سوا چما نظر ہم پولکتو مونجیں دلانی ڈستو ڈکانی پیرا شعر پارا گوشتگانی داسما پتے مزائیں داشتگاں ہیل باورانی میں گٹوکاں کو حلباں شرط شعر سمجھگانی یوسف ٹپا نوارد سی مار کلے جہانی پیل میں شعر میں ہمیدہ بسک تو مدارگانی